بسم اللہ الرحمن الرحیم۔ لیہ ٹی وی ایچ ڈی دا مقبول پروگرام تھل رنگ گھن کے تہاݙا میزبان، تہاݙا بھائی شمشاد سرائی حاضر خدمت ہے تے سلام عرض کریندے۔ ناظرین تے سامعین، میں ݙسیندا ڄلاں کہ اے پروگرام تساں فیس بک تے لائیو ݙیکھ سڳدے ہو، سݨ وی سڳدے ہو۔ تے اگر ایں پروگرام وچ تساں شامل تھیوݨا چاہو، فیس بک تے لیہ T V H D search کریسو تاں اے تھل رنگ تہاݙے سامݨے پروگرام ہوسی۔ سارے جیڑھے مہمان ہوسن اڄ دے، انہاں نال کوئی ڳالھ مہاڑ، تساں سنیہا ݙیوݨا ہووے یا کوئی پیغام ݙیوݨا ہووے یا انہاں کنوں کوئی سوال پچھݨا ہووے، تساں رائٹ میسج ویسو، اتھاں اپݨا سوال لکھیسو، اپݨا ناں تے اپݨی جاہ دا ناں لکھیسو۔ تہاݙے ناں، تہاݙے جاہ دے ناں دے نال اساں ایں پروگرام وچ تہاکوں شامل کریسوں۔ اڄ دے ساݙے پروگرام دے وچ ساݙے مہمان ہن، جیڑھے کہ محتاج تعارف شخصیت کائنی۔ سرائیکی نثر دا، سرائیکی نظم دا، سرائیکی شاعری دا، سرائیکی تحقیق دا وݙا ناں، تھل دھرتی دا سنڄاپوں ناں۔ میݙی مراد ہے سائیں منظور بھٹہ سائیں کنوں، جیڑھے استاد الشعراء ہن اور اپݨی ذات وچ ہک انجمن ہن۔ اساں تھل رنگ پروگرام وچ انہاں کوں لکھ بسم اللہ آہدے ہیں۔ سائیں، بسم اللہ۔ مہربانی سرائی صاحب، ٻہوں ٻہوں شکریہ کہ تساں ساکوں پروگرام دا حصہ بݨائے، اور اے بڑی خوشی دی ڳالھ ہے۔ دوستاں نال ڳالھ مہاڑ تھیسی، اپݨا حال ݙیسوں، کجھ گھنسوں، تہاݙی وساطت نال، ٹی وی دی وساطت نال۔ بڑی مہربانی سر۔ جی۔ بھٹہ صاحب، ساݙا ہک جیڑھا پروگرام the format ہے، اوندے چ ایویں ہے کہ جیڑھی شخصیت ساݙے نال ہوندی ہے پروگرام وچ، اساں اونویں تاں تہاݙا تعارف، جیویں میں پہلے عرض کیتی ہے کہ ہر کوئی ڄاݨدے تہاکوں۔ تے کوئی نوجوان، جیڑھے نوجوان اڄ کل فیس بک تے ٻیٹھن یا یوٹیوب تے یا سوشل میڈیا نال جڑے ٻیٹھن، جنہاں دا علم و ادب نال دور دا واسطہ کائنی، لیکن انہاں دی سنڄاݨ واسطے اساں تہاݙا تعارف تہاݙے کنوں گھنسوں کہ تساݙا ڄم پل کتھوں دا ہے، تہاݙی تعلیم کتھوں دی ہے، تہاݙے جیڑھا نا اوندے بعد روزگار کتھوں، کیا ہئی، تہاݙا سلسلہ کیا ہئی، اوندے بعد جیڑھا نا تساں علم و ادب وچ کیویں آئے ہو، تہاݙے جیڑھا نا ٻال ٻلوڑے کتنے ہن اور کیا کریندن؟ جی، بسم اللہ۔ مہربانی سائیں۔ میں کچے دے وچ موضع تھند کلاں نشیب وچ ڄمیا۔ اچھا۔ 1956 دے وچ۔ ٹھیک ہے۔ اور مڈل تک سکول ہئی، مڈل ریگولر کیتا، ولا 10ویں اتھاں پرائیویٹ کیتی۔ ٹھیک ہے۔ ول 73 وچ پی ٹی سی کیتی ماڈل ہائی سکول دے وچ۔ اچھا۔ بس ایویں منازل طے کریندے، محنت مزدوری، کجھ دکان کیتی کجھ عرصہ۔ اچھا۔ ول 81 دے وچ نوکری لڳی، 17/9/81 کوں۔ اچھا۔ پہلی حاضری ہئی 319 چک وچ۔ 319 چک وچ؟ 319 چک وچ۔ پرائمری سکول آ؟ Primary school. وت اوندے بعد حافظ آباد آ ڳیوں، 2 سال اتھوں گزار کے۔ حافظ آباد جیڑھا لیے دے نال کروڑ روڈ دے کروڑ روڈ دے اتے، ٹھیک ہے۔ 8 سال اتھاں ڈیوٹی کیتی، ول کوٹلہ حاجی شاہ آ ڳیوں۔ اچھا، کوٹلہ حاجی شاہ۔ کوٹلہ، 25 سال اتھاں ڈیوٹی کیتی۔ کوٹلہ حاجی ہائی سکول؟ High school. اوں ویلے جیلے تساں آئے ہوئے ہائی سکول ہا؟ اوں ویلے وی ہائی سکول۔ واہ، بڑا پراݨا سکول ہے۔ جی ہاں، پراݨا سکول ہے۔ ٹھیک ہے۔ 2016 دے وچ ریٹائر تھی ڳیا۔ اچھا۔ ہݨ لکھݨ پڑھݨ نال استاد واصف صاحب نال ایویں تعارف تھیا۔ اچھا۔ پہلے پہلے کوئی شوق ہئی، میں واراں شاراں لکھدا ہم۔ اچھا۔ اوکوں میں ایویں سݨایا۔ نہیں، اے تہاکوں یعنی کہ جیویں پڑھدے ودے آوے طالب علمی وچ، اوں ویلے دا تہاکوں شاعری دا شوق ہا؟ اوں ویلے شوق ہئی۔ جو چھوٹے چھوٹے ہوندا، ساݙے کول ہک ہوندا، اوکوں اللہ بخش شہری آہدے ہاسے۔ اچھا۔ کٹھے مال چریندے ہاسے تے او واراں لکھدا۔ اچھا۔ او جذبات مچلدے ہن، نال نال لقمہ کوئی میں وی ݙے ݙیندا۔ ٹھیک ہے۔ بس اتھاؤں شوق تھیا، وت اپݨے منہ سر تے لکھݨ لڳ ڳیوں۔ استاد واصف صاحب نال وی ملاقات تھئی، ڈاکٹر فیروز صاحب دے ہسپتال وچ میں اتھاں ہوندا۔ اچھا۔ بطور کمپاؤنڈر پچھلے ٹائم تے، چلو، ٹھیک ہے۔ کم کریساں۔ وت جیڑھا ڈسپنسر ہا سعید صاحب اوں وقت کارو ہے، اے لیہ دی بڑی شخصیت ہن استاد واصف قریشی۔ واصف قریشی دا وݙا ناں ہے۔ سرائیکی دے شاعر ہن۔ میں کہیا سئیں میکوں تاں شوق ہوندا ہے۔ ہاں۔ انہاں آکھیا ول سݨاؤ کجھ۔ جی۔ میں پتہ نہیں کیا سݨاواں، اگر توں شاعر نہیں تھی سڳدا۔ اچھا، اچھا، اچھا۔ خیر، ݙکھ تاں لڳا، ہاں۔ لیکن ول انہاں حوصلہ، انہاں آکھیا نہیں، نہیں، ٹینشن نہ گھن، ساݙا ماہانہ مشاعرہ ہوندے۔ اچھا۔ اے ریلوے اسٹیشن دے سامݨے ہک ہوٹل ہے۔ اے اونویں یا نادر سرائیکی؟ نادر سرائیکی سنگت ہئی بݨی ہوئی ہے۔ اچھا، بݨی ہوئی ہے۔ بݨی ہوئی ہے۔ انہاں دا پروگرام؟ انہاں دا ہوندا ماہانہ 12، ہر مہینے دی 12 تاریخ۔ 12 تاریخ۔ او نشست نہیں ہوندی، بلکہ ہک مشاعرہ ہوندا۔ مشاعرہ ہوندا، ہر مہینے۔ بڑے لوگ ہوندے ہن۔ بڑی مشہور تنظیم ہے، جی ہاں۔ تنظیم ہے۔ بس اتھاں آیوں، انہاں میکوں آوائے اتھاں۔ میں آکھیا کیا ہوندے مشاعرہ؟ اچھا۔ انہاں آکھیا جیڑھے توں سݨویندا کھڑیں، ایہے لوگ سݨویندے ہن، کجھ سݨݨ والے ہوندن۔ اچھا۔ میں کوئی ٹکٹ ہوندا ہے اتھاں، کیا ہوندا ہے؟ میکوں نہیں پتہ۔ ہاں، ہاں، صحیح۔ او آکھیا نہیں، ٹکٹ نہیں ہوندا تے لوگ آندن سݨدن، تے میں کہ او اہتمام کون کریندے؟ صحیح۔ پیسے آخر چاہ پلیندے وے، کرسیاں، یہ وہ۔ ہاں، ہاں۔ او آکھیا اساں اپݨی مدد آپ دے تحت کریندے ہیں۔ میں بڑا حیران تھیا، میں کہ یار اے تاں بڑے لوگ ہن، او آپوں خرچ کر کے لوگاں وچ اویئرنیس پیدا کریندے ہن۔ جی ہاں، ادب سکھیندے۔ بڑے شوق نال میں آیوں، سݨا انہاں کوں۔ یقین سمجھو، سرائیکی صاحب، جیلے میں واپس ڳیا، اچھا۔ میں سائیکل ہئی میرے کول، بس ایویں ویندا وت کھڑ تھیندا۔ وت ݙوہڑا ہک لکھ، گھر دے ویندا تے میں 20 ݙوہڑے لکھ گھدے۔ اچھا۔ اوں ویلے یعنی او اندر جیویں بن نہیں ترٹدا۔ ہاں، ہاں۔ او کتھارسس تھیا، ہاں، انخلا تھیا، پنسل تے کاغذ میرے کول ہئی پیا۔ واہ۔ سویرے آ کے میں شوق ذوق کیتا عروج تے ہا۔ ہاں۔ بس اتھاں آیوں ول للہ لال روڈ تے دکان ہوندی ہے، درزیاں دکان نہیں، بلکہ او ہک تربیت گاہ ہے شعراء دی۔ ہاں۔ اتھاں کٹھ ہوندا شاعراں دا، نسیم لیہ، ڈاکٹر خیال امروہوی، بالکل، بالکل۔ نذیر چوہدری اور حافظ کرنالی، ہاں۔ اور میاں الہی بخش سرائیکی صاحب، جی، جی۔ تشریف گھن ویندے ہن۔ ہاں۔ لیہ دے سارے شاعر ہوندے ہن اتھاں۔ تے ول انہاں دا کمال ہے کہ ساریاں کوں چاہ پلیندے ہن۔ کیا بات ہے۔ ہک دفعہ نہیں، کئی دور چلدے ہن۔ بڑی وسیع القلبی ہے۔ میں حیران، اوں تاں نہیں لڳدا پیا، ہݨ میکوں محسوس تھیندے کہ بڑی شخصیت ہے۔ او دور ہی تاں سستا ہے نا، سستا ہے تے آمدنی تاں اتنی ہے۔ آمدنی وی اتنی گھٹ ہے، ہاں۔ یعنی انہاں دا کمال ہے، محبتاں، شوق، ذوق۔ شوق ہے، ہاں۔ خدمت ادب دا اور شعراء دا۔ بس اتھاں او سلسلہ شروع تھیا۔ اچھا۔ بس پچھے باقاعدہ شاعری کرݨ لڳ ڳیوسے۔ اچھا، وت استاد واصف تہاکوں اپݨی تنظیم وچ شامل کیتا؟ جی، انہاں میکوں اپݨی تنظیم نادر سرائیکی سنگت دا جنرل سیکرٹری بݨایا۔ جنرل سیکرٹری، وݙا عہدہ ہے سائیں۔ جی، جی۔ اے تاں جان ہوندی ہے کہیں پروگرام دی جیڑھا جنرل سیکرٹری ہوندے۔ ہاں، بس کجھ عرصہ اتھاں کم کیتا۔ ول اتھوں کوئی یاد آندن او کوئی یادگار پروگرام نادر سرائیکی سنگت دے؟ نادر سرائیکی سنگت دے بڑے پروگرام تھئن سئیں۔ اتھاں ہک پٻݨ پل تے تھیندا ہوندا سالانہ۔ اچھا۔ ہیڈ سمندری تے ہک ݙو دفعہ تھیا۔ اچھا، کون کون انہاں دے شاعر آئے، کوئی یاد ہون؟ جی، نادر صاحب، نادر قصرانی صاحب ہوندے ہن۔ جی۔ استاد واصف قریشی، ہک گلزار صاحب ہوندے ہن۔ ہاں۔ ایویں نسیم لیہ صاحب آ ویندے ہن۔ فیاض قادری صاحب ہوندے ہن۔ ہاں، ہاں۔ اللہ انہاں کوں بخشے۔ شریک رحمت۔ ہاں، ایویں نذیر چوہدری وی آ ویندے ہن۔ محمود نظامی صاحب آ ویندے ہن۔ واہ، واہ۔ ہے نا؟ ایویں مظہر یاسر صاحب، ہاں۔ شاکر کاشف صاحب، ہاں، ہاں۔ اور محمد حسین قمبر، ہاں، ہاں۔ نقوی، نذیر عنبر، صحیح ہے۔ عارف دستی۔ اچھا، اچھا۔ ہاں، بہت سارے لوگ آندے ہن، ہݨ انہاں دے اگر بندہ یعنی کہ اے تاں لیہ دے ہن، ٻاہر دے وی آندے ہن، ٻاہر دے۔ پرواز قصرانی آندا ہئی۔ اچھا، ہاں، پرواز آندا ہئی، سیفل قصرانی۔ بلکہ ہک دلچسپ واقعہ ہے کہ ضلع کونسل نے ہک پروگرام کرایا۔ اچھا۔ تے اوندا جیڑھا انتظام ہے، او نادر سرائیکی سنگت دے ہتھیں ہے۔ بہت اچھا۔ ول اوں ویلے یعنی کہ اوں ویلے دی وقت دی او فعال تنظیم۔ فعال تنظیم ہے۔ ولا او جیڑھی کیمپ دا ہک واقعہ تھی ڳیا۔ ہاں، ہاں، بالکل تھیا۔ مشاعرہ کینسل تھی ڳیا۔ ٹھیک ہے۔ اساں ہݨ ٻیٹھے، استاد واصف صاحب ٻیٹھا ہئی، نسیم صاحب ہئی تے نادر صاحب تے میں۔ ہاں، ہاں۔ میں آکھیا، یار، ہݨ اے جو کینسل تھی ڳئے تے جنہاں کوں ٻاہروں سݙی کھڑے ہیں، صحیح ہے۔ اگر او آ ونڄن تاں کیا بݨسی؟ نادر صاحب آکھیا، ݙو بندے آ سڳدن، ٻیا کوئی نہ آ سڳدا۔ اچھا۔ اچھا، میں آکھیا، او کیڑھے ݙو؟ اوں آکھیا، ہک پرواز قصرانی تے ݙوجھا ٻیا ہک کہیں دا ناں گھدوسے، میں بھلا کھڑے۔ اچھا۔ اے ݙو آ سڳدن، ٻیا کوئی نہ آ سڳدا۔ میں آکھیا، او کیوں آکھسن؟ اوں آکھیا، او میڈیا توں دور رہندن، انہاں کوں پتہ کائنا ہوسی۔ ٹھیک ہے۔ حالے ایہا ڳالھ کریندے ٻیٹھے سو ٹھک لڳے نا آ ڳئے۔ ݙوہیں۔ ݙوہیں۔ ݙوہیں، ساݙا قہقہہ لڳا۔ صحیح۔ بھئی واقعی نادر صاحب دی ڳالھ تاں درست نکلی ہے۔ درست نکلی۔ جی ہاں۔ اچھا، اتھاں ہک بڑا پروگرام تھیا، ضلع کونسل، طاہر امان نے ہک شعر سݨایا ہے بڑا، کہ پتہ نہیں لوگ نفرت کے لیے کہاں سے۔ ہاں، او انہاں دا مشہور شعر ہے کہ مختصر سی زندگی کم ہے محبت کے لیے، وقت لاتے ہیں کہاں سے لوگ نفرت کے لیے۔ میں کجھ حال ہے، اوندا بڑا یہ اتنی عورت تھی کہ وݙے شہراں دے وچ او ایہو آیا ہئی۔ ساݙے پروگرام دے منڈھ اچ ہی سئیں، ساݙے مہربان، ساݙے قدردان، ساݙے سئیں پروفیسر ڈاکٹر مزمل حسین ساکوں ݙیہدے ٻیٹھن ساݙے پروگرام کوں۔ ٻہوں سوہݨی ڳالھ مہاڑ پسند فرمیندے پئن۔ میاں صاحب تے بھٹہ صاحب اساݙا ماݨ ہن آہدے پئن۔ تے اساں تھورائت ہیں سئیں ڈاکٹر مزمل حسین، تساں ساݙی تھل دھرتی دا، ساݙے سرائیکی وسیب دا، ساݙا سنڄاݨ وی ہیوے ساݙی تے ساݙا ماݨ وی ہیوے۔ اللہ سلامت رکھے تہاکوں، نال نال تساں ݙیہدے رہسو ساکوں، ساݙے تساں سرپرست وی ہیوے۔ بالکل سر، بالکل ایویں ہے سر، ڈاکٹر مزمل صاحب بڑی شخصیت ہیں۔ جی ہاں، ایویں علی حسن صاحب ساکوں شاہ پور درٹے توں ݙیہدے ٻیٹھن تے او سلام پیش کریندے پئن تہاکوں۔ ماشاءاللہ، ٻہوں خوب سر جی آہدے پئن پروگرام دا پسند کرݨ دا۔ بہت شکریہ سئیں علی حسن کندی صاحب، اساں جناب دے وی تھورائت ہیں۔ جی سئیں۔ او جوڳی جہلمی اتھاں آیا ہک دفعہ۔ ہاں، ہاں۔ ضلع کونسل اچ تھیا ہا۔ جی۔ ایویں یعنی بڑے شاعر آندے ہن، او مظفر گڑھ چوں راہی صاحب آندے ہوندے ہن۔ ہاں۔ مجید راہی صاحب۔ مجید راہی۔ انہیں تو بڑی شعراء لیہ دے انہاں نے سرپرستی بھی کیتی ہے۔ اور نسیم لیہ دے بہت سارے کتابچے انہاں دے طرفوں چھپے ہوئے اساں کوں نظردن۔ اور اوں ویلے او مقصد کہ اچھا سرپرست ہا۔ جی۔ اچھا۔ ماشاءاللہ سئیں۔ تے اے تہاݙا ایہو تھی ڳیا۔ اوندے بعد تساں نادر سائیں دے ونڄݨ توں بعد تے وت کیا ماحول تساں لیہ دا ݙیکھیا وے ادبی؟ اتھوں کوئی تھوڑا جیہا اختلاف تھیا نادر صاحب نال میݙا۔ اچھا۔ ول اساں تھل دمان سرائیکی سنگت بݨا گھدی۔ اچھا۔ اوندے چ میں جنرل سیکرٹری ہاں۔ اچھا۔ شفقت بزدار صاحب، ریاض قیصرانی، ہاں، ریاض قیصر قیصرانی۔ ہاں، ریاض قیصر قیصرانی، سہیل انجم۔ سہیل امین سہیل۔ سہیل امین سہیل۔ ایویں امجد کلاچی۔ امجد کلاچی۔ وت اتھوں عبدالقدوس ساجد وی۔ عبدالقدوس ساجد۔ ہاں، حکیم صاحب۔ ہاں۔ جی، جی۔ وت اوندے بعد پچھے اساں اپݨی ہک سنگت بݨا گھدی، باہو سرائیکی ادبی سنگت۔ اچھا، اے اوندے بعد بݨائی تساں؟ اوندے بعد بݨائی۔ جیلے انہاں نال ہی اختلاف تھیا، ول اساں بݨائی۔ تے او بانی اوندا میں ہم، باقی دوست ہن پئے، ملک رحیم بھائی بھلر ہئی، ڈاکٹر اسلم بھلر ہئی، مظہر یاسر صاحب ہئی، شاکر کاشف۔ نہیں، اے تہاݙی باہو سرائیکی سنگت تساں دا ناں رکھیا۔ سلطان العارفین حضرت سلطان باہو نال تہاݙی عقیدت ہئی؟ عقیدت دے حوالے نال او وݙا ناں ہے۔ ساݙے علاقے دے ولی ہن، بڑے وݙے شاعر ہن۔ انہاں دے ناں دی نسبت نال ناں۔ اچھا، تے اے عارفانہ یعنی کہ تہاݙا اے مزاج ہا، او تہاݙا فقیرانہ، تے اوں حوالے نال تہاݙے ایں سنگت دے وچ کیڑھے کیڑھے عہدے ہن؟ کون کون ہئی تہاݙے نال ٻانہہ ٻیل؟ جی، میں گزارش کر ڳیا کہ شاعر وی ہن اور متشاعر وی ہن۔ اچھا۔ ہاں، سارے شاعر وی ہن جیڑھے یعنی دلچسپی رکھدے ہن شعر۔ ٹھیک ہے۔ یعنی جو ݙیسے بھی ملک رحیم بھائی بھلر، جی، جی۔ ڈاکٹر اسلم بھلر۔ ہاں، ہاں، اے ادب نواز وی۔ ادب نواز ہن، اے سب کوں سپورٹ وی کریندے ہن۔ ٹھیک ہے۔ نال آندے وی ہن، حوصلہ افزائی وی کریندے ہن۔ بہت اچھا۔ تے شاعری دے وچ ضرغام شاہ جی ہوندا ہے، ڈاکٹر خیال دا ڈاکٹر خیال صاحب، جی۔ او ہوندا ہئی، شیخ مختیار ہئی، شیخ مختیار۔ یا مظہر یاسر صاحب ہئی، شاکر کاشف صاحب ہئی، محمد حسین کمبر ہئی، ایویں ٻئے وی دوست ہن پئے کافی سارے۔ اچھا۔ اچھا، اے ݙسو کہ تہاݙی، ہے تاں ذاتی کریندے تاں ہیں سارے واسطے کہ بھئی جیڑھے نا تہاݙے ٻال ٻچے کتنے ہن اور کیا ٻیٹھے کریندے ہن، کیا کریندے ودن؟ تے جی۔ میݙے چھی ٻچے ہن، اللہ تعالیٰ نے عنایت فرمائن۔ ݙو بیٹیاں، دھیاں، چار پتر۔ اچھا، اچھا۔ وݙا میݙا جیڑھا پتر ہے، او فوج وچ ہوندا ہے۔ حوالدار رینک تے ہݨ۔ اچھا۔ ہو ڳیا۔ تے اوندے کولوں ٻئی چھوٹی بیٹی ہے جیڑھی او ٹیچر ہے۔ اچھا، ماشاءاللہ۔ اوندے کولوں ٻیا ہک بیٹا ہے جیڑھا اوں بوائلر انجینئرنگ کیتی ہوئی ہے۔ اچھا، واہ۔ او بھلوال شوگر مل وچ ہوندا ہے۔ اچھا، جیکوں منشو بھٹہ آہدے۔ منشو بھٹہ۔ ہاں، شاعر بڑا مشہور شاعر ہے۔ ہاں جی، جی۔ سرائیکی دا بہت اچھا شاعر ہے۔ ہک ٻئی بیٹی میری پروفیسر ہے، کالج وچ ہے۔ اچھا، اچھا۔ تے ٻیا ہک ٻچہ ہے، او قوت سماعت توں محروم ہے، لیکن بڑا ذہین ہے، بڑا سوشل ہے۔ او ہک اپݨی مشین لائی ہے، کوئی چرمر یہ وہ بݨا کے او سپلائی کریندے دکان تے، بندہ ہک ݙو رکھیا ہویا، او بڑا فٹ ہے۔ اچھا، اچھا۔ ماشاءاللہ، سارے ٻال میݙے روزگار دے حوالے میں، ناظرین تے سامعین، میں تہاکوں ݙسیندا ڄلاں کہ میں پہلے وی پروگرام تھل رنگ جتنے وی سارے مہمان آئے ہن شاعر، اور انہاں نے، میں انہاں دا جیڑھا انٹرویو کریندے ہوئے میکوں انتہائی خوشی تھیندی ہے کہ جیڑھے تھل دے ساݙے نامور شعراء ہن، اے صرف شاعری کوں گھن کے ہک پاسے نہیں لڳ ویندے، اپݨی اولاد دی وی تربیت نال نال کریندن۔ اور ماشاءاللہ بھٹہ صاحب دی اولاد دے اساں سٹیٹس ݙٹھے، انہاں سݨوائے تے بڑی خوشی تھئی ہے بھٹہ صاحب ایں حوالے نال۔ اے میرے ݙوہیں بچیاں ہک ایم فل انگلش ہے، ٻئی ایم اے انگلش ہے۔ ماشاءاللہ، اے ماݨ ہن۔ ہاں، اے بچے وی ایویں ہن، جی، جی۔ سارے گریجویٹ ہن۔ جی ہاں، مزمل صاحب دا وت جڑت ہن انہاں دی ساݙے پروگرام دے نال، تے او آہدے پئن کہ فریدی صاحب مبارکباد دے مستحق ہن۔ جی ہاں، بالکل صحیح۔ تہاݙا او آہدن چینل ٻہوں اچھا ویندا پئے۔ عنایت اللہ کاشف ایڈووکیٹ اے پروگرام کوں ݙیہدے ٻیٹھن، پسند کریندے پئن، تہاکوں سلام پیش کریندے پئن۔ رانا سلطان محمود اختر صاحب ݙیہدے پئن پروگرام کوں، اور رانا صاحب بڑی مہربانی۔ میں شرمندہ وی ہاں بھئی انہاں دے آکھے تے میں اور ماشاءاللہ او آہدن کمال دی ڳالھ مہاڑ پئی تھیندی ہے۔ تے رانا صاحب اساں جناب دے تھورائت ہیں سئیں۔ تے ایویں ہی جیڑھا نا خادم حسین کھوکھر صاحب ݙیہدے ٻیٹھن اور بہت خوب لاجواب او آہدن ڳالھ مہاڑ پئی تھیندی ہے۔ اچھا، خادم حسین کھوکھر توں یاد ہے، اے وی تہاݙا شاگرد ہے؟ ہوندا ہئی۔ اچھا، اچھا۔ مقصد کہ جیڑھا ہی ہے، یعنی کہ سکھیا تے جیلے ول ٻال وݙا تھیندے تاں اپݨے منہ سر تے ٹر پوندے۔ او تاں پچھے جیڑھا نا۔ خادم حسین چنڳا بندہ، ساݙا میرا شاگرد، انڳل نپ کے ٹورے میں کجھ عرصہ۔ اچھا، اچھا۔ لیکن اڄ کل او ہک ٻئی بزم وچ کوئی مسئلہ نہیں ہوندا۔ بزم وچ جتھاں ودا رہوے، لیکن ہے تاں تہاݙا، اونے بلکہ پچھلی دفعہ انہاں دا اساں پروگرام کیتے، اونے بڑی ماݨ نال آکھیا کہ میݙے استاد ہن۔ انہاں دی مہربانی ہے جو اعتراف کریندن بندے۔ جی، جی۔ تے تساں وی اعتراف کیتے، تہاݙی مہربانی۔ تے ایویں جیڑھا نا، سائیں ساݙے کن پیغام آیا ٻیٹھے، آیا پئے تے کہ مزمل حسین پروفیسر صاحب آہدن، جیویں انہاں دا او مزاج ہے نا سائیں، او آہدن ڳالھ مہاڑ جلدی مکاؤ تے اساں بھٹہ صاحب کنوں شاعریاں سݨنے۔ شاعری سݨنے۔ ٹھیک۔ شعر سݨنے۔ ٹھیک ہے۔ بالکل سائیں، اساں ایݙے کو حد ٻدھی ٻیٹھے ہیں تے اساں تہاݙا تعمیل حکم کریندے ہیں سائیں، جلدی کریندے ہیں سائیں۔ اچھا، اے ݙسیسو کہ تہاݙے استاد کون ہن؟ میݙے استاد محترم استاد واصف قریشی صاحب ہن۔ اے ہن، ٻئے کوئی کائنا؟ روحانی جو ٻیا کوئی نہ۔ بس۔ اچھا۔ استاد ہک ہی ہوندے۔ ہکو ہی ہوندے، ٹھیک ہے۔ تے تساں سرائیکی چ ہی لکھیندے رہ ڳئے یا اردو چ ہی لکھیا؟ نہ، اردو چ میں نثر لکھی ہے کتاب، اچھا۔ معزز قوم۔ اچھا، نثر دا ہی کم تہاݙا، تحقیق دا کم نال نال ہوندے، ٹھیک ہے۔ تے باقی جیڑھی اے ہے شاعری، او میں سرائیکی لکھی۔ جی، جی۔ اچھا، تہاݙے اس وقت کتنے مجموعے یا کتاباں آ چکے ہن؟ سر، ہک شاعری دا ہے مجموعہ۔ ساکوں اگر ہووݨ تاں اساں ناظرین کوں ݙکھا سڳدے ہیں، تہاݙی اجازت ہووے تاں۔ میݙی کمر دا حساب کتھے، اے میݙا شعری مجموعہ ہے ٻیا۔ اچھا۔ اے نثر ہے۔ میݙی کمر دا حساب کتھے، اے شاعری دی؟ اے شاعری دی ہے سر۔ اچھا، اے کتنے، کݙاں تہاݙی چھپی؟ اے 2013 چ۔ 13 چ۔ جی۔ اے ݙیکھ گھنو سائیں، بڑی خوبصورت۔ ایندا ہک بڑا ایہو تھئے، میکوں نہیں پتہ۔ اچھا۔ ایں کتاب دے چھپݨ دا ہک جیڑھا ایہو ہے، جی، جی۔ مسودہ بݨیا پیا ہئی۔ جی، جی۔ تے وسائل دی وجہ کر کے پیا ہا تھیا۔ او بیٹی میݙی دی کوئی جاب تھی ڳئی اتھاں یونیورسٹی، پرائیویٹ، فیصل یونیورسٹی، آکھ جیڑھی لیہ دے وچ۔ جی، جی۔ اوں چپ کر کے مسودہ چایا، گھن کے جیلے کتاب چھپ ڳئی میکوں آن ݙتوس۔ اور اوں ویلے میݙی خوشی کنوں ہنجوں نکل پیا۔ میں کہ اے کیا تھی ڳیا؟ میݙے علم وچ اوں یعنی ہک بڑا او ݙتا۔ اچھا۔ سسپنس۔ یعنی کہ تہاکوں انہاں نے اپݨے طور تے ہک تحفہ، تحفہ۔ تحفہ ݙتو نے، نال ہک اساں آکھ سڳدے ہیں کہ بھئی جیڑھا نا انہاں نے سرپرائز ݙتا۔ سرپرائز۔ اے لفظ صحیح ہے۔ ہاں، سرپرائز۔ سرپرائز ݙتا۔ تاں ݙوجھی کتاب کیڑھی؟ ݙوجھی کتاب اے سی معزز کون۔ معزز کون۔ ایندے اتے میں تحقیق کیتی ہے۔ اے تحقیقی کتاب ہے۔ اور نثر دی ہے؟ نثر دی ہے۔ اردو چ، سرائیکی چ؟ اردو چ جی۔ اردو چ۔ ایندے چ اے ہے کہ جیڑھے لوگ ہتھ نال کم کریندن، محنت کش لوگ، سوسائٹی انہاں کوں آدر نہیں ݙیندی۔ حالانکہ او سوسائٹی کوں خوبصورت بݨاوݨ والے ایہو لوگ ہن۔ حالانکہ ہتھ نال کم کرݨ سنت نبوی ہے۔ حبیب اللہ۔ حبیب اللہ۔ وی جیڑھا ہتھ نال کم کرے، اللہ دا دوست ہے، اللہ نے ݙو جا تے حبیب دا اللہ تعالیٰ نے استعمال کیتا ہے۔ ہک اپݨے پیارے محبوب واسطے، ہک انہاں واسطے جنہاں ہتھ نال جیڑھے کم کرن۔ لیکن ہک سازش دے تحت انہاں لوگاں کوں بدنام کیتا ڳئے، انہاں دے پچھوں من گھڑت کہانیاں، او کم چھڑوایا ڳئے۔ چھڑوایا ڳئے۔ سرمایہ دار نے، کیونکہ اے گھر اچ کم کریندے ہن، کہیں دے محتاج نہ ہن تھیندے۔ ایکوں اوں ویلے سونے دی چڑیا آکھیا ویندا برصغیر کوں۔ انہاں نے انہاں کوں کم چھڑوا کے تے اپݨے فیکٹریاں کم کراوݨ دے کیتے اے گھر دے چھوٹے چھوٹے صنعتاں کوں بند کرا اور لوگاں کوں پتہ نہیں لڳا تے نہ حکومت کوں پتہ لڳے۔ ہݨ بے روزگاری ہے، ایم اے کر کھڑدے ٻچہ ڈکیتیاں مریسی، اپݨا کم نہ کریسی۔ کم نہ کریسی۔ اے ساݙے نال یعنی زیادتی تھئی۔ زیادتی تھئی ہے۔ اور تہاݙا بیانیہ جیڑھا ہے، اوکوں میں کل وی ہک ٹی وی پروگرام ݙیہدا پیا ہمی، ہک اینکر پرسن ایہا ہی ڳالھ کریندی ٻیٹھی ہے۔ اور میکوں بولے تساں بہت یاد آئے ہو۔ اور تساں سچ ہے، سچ، جے سچ وی ہے۔ اور آہدے نا، سچ ہے، سچ کوں ٹردا ݙیکھیں، ڳالھ کوں ٹردا ݙیکھیں۔ تاں اچھا سائیں، ساݙے ناں نظم کیتی ہے سائیں، ساݙے سائیں پروفیسر ڈاکٹر مزمل حسین نے اپݨی ہک نظم تے او تہاݙے ناں کیتی نے، ساݙے ناں، کہ میں پڑھ چھوڑاں کہ پیت پیار دی منزل کیتے آئے ہیں تخت ہزاروں۔ واہ واہ۔ پیت پیار دی منزل کیتے آئے ہیں تخت ہزاروں۔ اتھاں نہ کوئی ساکوں ڄاݨے، نہ کوئی پچھے ذات، کیا ساݙی اوقات۔ واہ واہ۔ جناب دے اساں تھورائتے ہیں سائیں، مزمل صاحب۔ مزمل صاحب، انتہائی کرݨ تہاݙے لفظ، تہاݙے اے ساݙے واسطے سند دا درجہ رکھیندن سائیں۔ تے اچھا، اے ݙسو کہ تساں وچوں ہک انسانیت دے ناں the plate farm وی ہک بݨایا ہے۔ جی، او تحریک حقوق انسانیت۔ تحریک حقوق انسانیت، انساناں دے حقوق دی خاطر میں کوشش کیتی ہے۔ پورا ضلع پھرا میں، وستی واڑیاں چک۔ اچھا۔ ہاں، اتھاں خطاب کیتے، انہاں کوں ݙسے، سجاڳ کیتے۔ اچھا۔ شہر اچ وی ول کتاب لکھی، رسالہ ہک لکھیا میں پہلے معزز کون۔ میں انہاں لوگاں کوں معزز ڈکلیئر کیتے جیڑھے ہتھ نال کم کریندن اور جیڑھے انگریز دے مراعات یافتہ لوگ ہن، خان بہادر، مہر ملک سر، اے انہاں دے خطابات یافتہ ہن۔ اے انہاں دے مخبر ہن اور انہاں دے نال رہ کے اپݨی دھرتی نال زیادتی کیتی ہے۔ تاں انہاں کوں میں آکھیا بھی او نہیں معزز، او نام نہاد معزز ہن، اصل معزز ایہے لوگ ہن۔ اے ݙیکھو نا، ہک عجیب جیہاں، میں تاں سمجھدا کہ انہاں نے مندا بݨا تے کمی کموڑ۔ جی، جی، مندا بݨ ڳئے ہن۔ بھئی، کمی کموڑ جیڑھا ہے نا، او کم کرݨ والا تاں او عظیم ہے۔ سر، اے نبیاں ݙو گروہ ہن سر۔ ہاں۔ ہک ہے فرعون دی صف ہے، جی، جی۔ جیڑھے کم نہیں کریندے۔ تے ہک ہے انبیاء دی صف ہے۔ تساں جیڑھے نبی کوں ݙیکھسو، حضرت ادریس درزیاں دا کم کریندے ہن۔ ہاں۔ حضرت نوح لکڑ دا کم کریندے ہن۔ واہ واہ۔ حضرت موسیٰ اے ٻکریاں بھیݙاں چریندے رہ ڳئے۔ جی، جی، بالکل۔ حضرت عیسیٰ کمہاراں دا کم کریندے ہن۔ اچھا، برطانیہ نے وی ترقی کیتی ہے اس کپڑے دی تر تے۔ بالکل۔ انہاں برطانیہ کپڑے دی انج ٻہوں اڳاں ہے۔ بالکل۔ اوں ہک کپڑے، کم کوں گھن کے دنیا تے چھا ڳئے۔ سائیں، ساݙے سوہݨے نبی اپݨے جتیاں آپ ڳنڈھے، سارے کم ہتھ نال اپݨے کپڑے آپ سیندے ہن۔ ݙسائے نے بھی ایہو لوگاں کوں ݙسے نے انہاں دی، اساں باقی چیزاں تاں اساں گھن گھندے ہیں۔ آخری خطبے چ انہاں آکھیے، فرمائے، نہ کوئی نہ کہیں کالے کوں، ہاں، عربی تے کوئی فوقیت ہے، نہ کہیں عجمی کوں عربی تے، نہ عربی کوں عجمی تے۔ جی، جی، انہاں اے فرق تے نہ کالے کوں نہ گورے کوں ہک ݙوجھے تے فوقیت۔ طبقات دا خاتمہ کیتا۔ خاتمہ کیتا، واقعی۔ اور خانہ کعبہ دی چھت تے حضرت بلال کوں چڑھائے نے، نہ کہیں قریشی کوں، نہ کہیں اپݨے قبیلے دے بندے کوں، وݙے سردار کوں۔ وݙی ڳالھ ہے۔ انہاں نے حضرت بلال دا انتخاب کیتا، کیونکہ لوگ اوکوں اچھی نگاہ نال نہ ݙیہدے۔ ݙیکھو سائیں، حضرت علی شیر خدا ہن۔ جی۔ اور انہاں ہر معرکے کوں سر کیتے، لیکن او یہودیاں دے باغ وچ خود کم کرݨ ویندے ہن۔ ٹھیک ہے نا جی؟ کم عبادت ہے۔ کم عبادت ہے۔ نکم پݨا تاں کوئی ایہا کائنی۔ ہاں، ایندے وچ کوئی، ݙیکھو نا، جیڑھا اگر اڄ آہدے اساں ایں کریسوں تاں ساکوں لوک کیا آکھسی؟ ٹھیک ہے نا؟ ساݙے سامݨے وݙیاں مثالاں ہن۔ سر، انہاں کوں بدنام، انہاں پیشیاں کوں بدنام کیتا ڳیا نا۔ اچھا، رولا ٻیا ہے بھئی سرائیک صاحب، جی، جی۔ کہ انہاں کوں، پیشیاں کوں قوم بݨا گھدی ہے۔ حالانکہ قوم the definition ٻئی ہے۔ ٻئی ہے۔ قوم دا ہک اپݨا علاقہ، کلچر، رسم و رواج اپݨے ہوندن، اوندے بعد وت سنڄاݨ کے طبقات ہن۔ جی، جی۔ قرآن وچ ہے جو تہاݙے طبقے اساں جے قبیلے بݨائے، تہاݙی سنڄاݨ والے قبیلے ہن۔ جی۔ اچھا، او نہ معزز ہن، نہ گھٹ ودھ ہن، او سنڄاݨ کیتے۔ تے پیشہ کم کرݨے، اے تبدیل تھیندے رہ ویندن۔ اچھا جی، میں تاں جیڑھی تاریخ دا چھوٹا جیہا طالب علم ہاں میں وی۔ تے اساں جیڑھلے تاریخ پڑھدے ہیں نا سئیں، اے وادی سندھ دی، خاص طور تے اساں جیڑھلے ݙیہدے ہیں دریائے سندھ دے نال آبادیاں ہوندیاں ہن۔ تے جیڑھا اتھوں دا نیٹو ہا، جیڑھا اتھوں دا مقصد ہے کہ سئیں ہا، او بیچارہ انہاں آبادیاں تھیندیاں ڳیاں تاں انہاں کنوں جیڑھے نا خان ملک جیڑھے آ ڳئے مہاراجہ، انہاں کنوں ݙر کے اوں کندھیاں ونڄ ملیاں۔ کندھیاں۔ او انہاں کوں اساں کیہل کٹاݨے، جی۔ تے جیڑھا نا ایہو سمجھدے ہیں۔ او تاں آرین نے انہاں کوں ماریا نا سئیں۔ ہیں؟ آرین نے پہلے، آرین۔ جیڑھے، ہاں، اے اتھوں دے جیڑھے مقامی لوگ ہن۔ جی، جی۔ آرین جیڑھے اتھاں آ کے قبضہ کیتا تے حملہ کیتا، او شودے ہݨ تاں رلدے ودن۔ جی۔ میں بلکہ ہک مضمون لکھیا پکھی واس۔ اچھا، پکھی واس۔ رسالے چھپیا ہئی، واہ۔ سوجھل سویرے۔ صحیح ہے۔ میں ہک ݙینہہ پکھی واس کر، میں کہ یار تساں زیادہ دیر ہک جا تے کیوں نہیں ٻہندے؟ اچھا، سوجھل سویل توں یاد آئے، جی، کہ تساں کافی عرصہ ایندے وچ لکھیندے رہ ڳئے ہو، جی۔ اساں تہاݙی لکھتاں پڑھدے رہ ڳئے۔ تے اے کیندا رسالہ ہوندا؟ جی، اے ڈاکٹر گل عباس ایندے ہن سرپنچ۔ انہاں دی بزم وی ہوندی ہے۔ بزم، جی ہاں، فروغ بزم دانش۔ بزم فروغ ادب۔ نہ، اے تاں بعد وچ ہے نا، پہلے ہک انہاں نے بزم دانش وی بݨائی ہے۔ او ہوسی، لیکن رسالہ جیڑھا چھپیا، رسالہ اوندے تحت۔ فروغ، ہاں، بزم فروغ ادب و ثقافت، اوندے تحت 16 شمارے گھنن اور ڈاکٹر گل عباس دا ایندے وچ وݙا کم ہے۔ کم ہے۔ اور میکوں خاص کر نثر والے پاسے گھن آوݨ والا ڈاکٹر گل عباس۔ اچھا، اچھا۔ میں ایندا اعتراف اچھا، تہاکوں تاں ڈاکٹر گل عباس صاحب ایں پاسے گھن آئے۔ تے مزمل حسین دی ڳالھ سݨدے ہو وت؟ انہاں دا سنیہا ہے پئے کہ بھٹہ صاحب کنوں میں زندہ رہوݨ دا درس گھدا۔ اے انہاں دا وݙا پن ہے۔ ہاں۔ ڈاکٹر صاحب دا وݙا پن ہے، میݙے تاں مربی ہن سئیں، میں تاں انہاں کوں، ایویں ساݙے وی سائیں ہن سائیں۔ ہاں، بڑی تربیت۔ اساں میڈیا تے اعتراف کریندے ٻیٹھے ہیں۔ بالکل ہی میں سر۔ میں نہیں، کتاب ہک ٻئی لکھدا پیا میں، گزری وہاݨی۔ اچھا، اچھا۔ او جنہاں دے کولوں میں متاثر ہاں، اچھا۔ او ساریاں دے میں جیڑھی ڳالھ توں متاثر ہاں، میں او ڳالھ لکھی ہے۔ اچھا۔ کہ ایندے کولوں میں اے ڳالھ گھدی ہے، ایندے کولوں اے ڳالھ گھدی ہے، ایندے کولوں اے ڳالھ گھدی ہے۔ ٹھیک ہے۔ اوندا میں اعتراف کیتا۔ نہ، کرݨا چاہیدا ہے۔ ہاں، او انشاءاللہ جلدی آوسی۔ اچھا، اچھا۔ گزری وہاݨی۔ گزری وہاݨی، اے تہاݙا یعنی کہ ایہو ہے اپݨا پورے زندگی دے سوانح حیات ہے۔ جی ہاں، اچ جھک جتنے ہیں، جیویں زندگی گزردی رہی ہے۔ ہاں۔ میں آپوں ڄاݨ سچ لکھے، اوندے وچ کوئی شے لکائی نہیں۔ صحیح ہے۔ اچھا، تے اے ݙسو کہ تساں اے لیے توں دور پرے وی کتھائیں مشاعرے ونڄ پڑھن؟ اچھا، پرے ویندے رہ ڳئے ہیں سر۔ اچھا۔ ایویں مظفر گڑھ، ڈیرہ اسماعیل خان، ڈیرہ غازی خان، بھکر۔ اچھا۔ اور فیصل آباد تساں اساں کٹھے ڳئے سے ہک دفعہ۔ جی، جی، بالکل صحیح۔ ہک دفعہ لاہور ڳیا میں۔ ایویں ٻئی ٻئی جاہ تے ڳئے ہیں۔ لیکن ہک ٻئی ڳالھ، میکوں ذرا شہرت نال گھٹ دلچسپی ہے۔ صحیح۔ میں تاں ایندی شہرت دی بجائے بندہ کم کر سڳدے تاں کرے، اگر تھی سڳدے۔ اچھا، ڈسٹرکٹ پریس کلب دے لوگ وی، دوست وی ساکوں ݙیہدے ٻیٹھن اور فیس بک تے انہاں لکھے کہ خوب گفتگو۔ اساں ڈسٹرکٹ پریس کلب دے سارے پروگرام، دوستاں دی رعایت ہیں۔ ایویں ہی جیڑھا نا ساݙے پروگرام کوں لیہ ٹی وی ایچ ڈی دے ذریعے، انہاں دا ہک پریس دا ہی ہوئے، او وی سارے ݙیہدے ٻیٹھن، فریدی صاحب دے نال جڑے ہوئے لوگ۔ مہربانی، مہربانی۔ تے اساں سارے جرنلسٹ دے تھورائت ہیں، صحافیاں دے۔ تے کیونکہ ساݙا صحافت تے ادب دا چولی دامن دا سر۔ صحیح۔ نہ اساں انہاں توں جدا تھی سڳدے ہیں، نہ او ساݙے توں جدا تھی۔ بالکل۔ تاں ہکا فیملی ہے۔ ہکا ہا ہی ہے۔ بس۔ تے اساں بالکل انہاں دے تھورائت ہیں۔ اچھا، اے ݙسو کہ تہاکوں کوئی یادگار مشاعرے جیڑھے یاد ہوون، جنہاں اچ تہاکوں ایوارڈ اسناد ملے ہن، کتنے اڄ کل تہاکوں ایوارڈ اسناد ملے ہن، کوئی یاد ہے؟ سر، بہت سارے ہن۔ اچھا۔ بس میں تو پہلے ݙسے کہ میکوں ذرا شہرت والے پاسے گھٹ ہے۔ نہیں، اوویں لوکاں، دوستاں دی اویئرنیس۔ 15، 20 تاں میرے کول کھڑن تھئے۔ اچھا، کھڑن تھئے۔ ہاں، بالکل، اساں ݙٹھن تھئے تہاݙے۔ جی، جی، تے باقی، لیکن میکوں جیڑھا وݙا مشاعرہ میری پسند آئی، باہو سرائیکی ادبی سنگت دے تحت اساں کرایا اور اتھاں ہزاراں بندے۔ اچھا۔ کرسیاں دے اتے اساں جیڑھے نمبر لکھ، جیڑھے دوست کارڈ بھیجیندے ہاسے، اوں کارڈ دے اتے اوندا کرسی نمبر لکھ کے بھیجا۔ کیا بات۔ اگر او نہیں آیا تو کرسی اوندی خالی رہ ڳئی۔ آرگنائزیشن دا اور پہلی دفعہ شاکر شجاع آبادی کوں لیہ سݙݨ والا میں۔ اچھا۔ اوں ویلے۔ شاکر شجاع آبادی۔ شاکر شجاع آبادی کوں۔ اور میکوں اوندا شعر وی یاد ہے جیڑھا اتھاں پہلے پہلے سݨایا اس۔ اچھا، یاد ہے، کیا ہے؟ 4 وڄے تک مشاعرہ لڳا ڳیا، ول تھوڑی بہت کݨ ٻور شروع تھئی، لوگ ونڄݨ لڳے، شاکر صاحب سٹیج تے آ ڳیا۔ اچھا۔ اوں نے ہک شعر سݨایا، لوگ ول آئے۔ کیڑھا؟ ویندے ہوئے۔ کیڑھا؟ کہ زندگی ہک بوجھ ہے، بس چائی وداں۔ چائی وداں۔ چٻدی نہیں، بس کنڈ پچھوں لڑکائی لڑکائی وداں۔ واہ، واہ۔ اور لوگ ویندے ول آئے، وت ہک ڈیرہ غازی خان دا اوں ویلے موسیٰ خان الغوزہ نواز آیا ہویا۔ اچھا، الغوزہ۔ اوں نے جیڑھا اتھاں چس بݨائی، لوگ جھمراں پاتی کھڑے ہن۔ واہ۔ او میݙی زندگی دا یادگار مشاعرہ ہے اور میݙے کیتے اعزاز ہے جو کراوݨ والا میں۔ ٹھیک ہے۔ میݙے نال دوست وی ہن۔ بہت خوبصورت ہے۔ اساں ہݨ چاہسوں کہ تساں اپݨی کتاب وچوں کجھ شاعری سݨاؤ، کجھ جیڑھا نا۔ بالکل سݨاؤ، بالکل سݨاؤ سئیں۔ سامعین، تہاکوں ݙسیندے ونڄوں کہ اے تساں ݙیہدے پئے ہو لیہ ٹی وی ایچ ڈی دا مقبول پروگرام تھل رنگ، تے میں تہاݙا میزبان، تہاݙا بھائی شمشاد سرائی، تے اڄ ساݙے کول مہمان ہن استاد الشعراء سائیں منظور بھٹہ صاحب۔ جی سائیں، بسم اللہ۔ ہک آزاد نظم دے ݙو ترے شعر ہن۔ جی جی، عطا۔ کہ تیݙی راہ تے پھل ہی پھل ہن۔ واہ۔ میݙی راہ تے کنڈے۔ اچھا۔ تیݙی راہ تے پھل ہی پھل ہن، میݙی راہ تے کنڈے، لیکن ݙوہاں کولوں ہن پئے ہک منزل دے جھنڈے۔ واہ۔ ݙیکھݨا اے ہے ادھواݨے وچ تھک کے کیڑھا کھڑدے، کیڑھا رستے دے وچ ڈھاندے، کیڑھا توڑ اپڑدے۔ واہ، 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 واہ۔ اور ٻئی ہک آزاد نظم کہ ست پیڑھے سردار دے نوکر، اچھا۔ اوندے مال منگیندے نوکر۔ واہ۔ آندے پئے ہیں، آندے پئے ہیں۔ کوئی پتہ نہیں کھیر دا ذائقہ کیجھا ہوندے، کیویں ہوندے۔ واہ واہ۔ اساں پکی چھا دے ہیلک، ہائے ہائے۔ اساں چھوٹے لا دے ہیلک۔ چھوٹے لا دے۔ خان دے لتھے کپڑے پا کے، واہ۔ اوندے ٻال کوں ڈھاک تے چا کے، واہ۔ ٻچیاں سودھے خوش تھیندے ہیں۔ واہ۔ شہر بازار توں واقف کوئنہ ہیں۔ کوئی نہیں، ہائے۔ ہار سنگار توں واقف کوئنہ ہیں۔ لوک آہدن بازار وی ہوندن۔ ہوندن، واہ۔ اتھاں وݨج وپار وی ہوندن۔ ایجھاں ڳالھیں میں نہیں مندا۔ اچھا۔ خان دا میں کم کار نہیں بھندا۔ بھندا۔ کیوں جو ہے میݙا مالک، میکوں کہیں جا ونڄݨ نہیں ݙیندا۔ واہ۔ میکوں کہیں دی سݨݨ نہیں ݙیندا۔ واہ۔ میکوں اوندی چھٹی ݙیندے، یا تاں نال وساخی ہووے، ہووے۔ یا کوئی سخت قضیہ تھیوے، واہ۔ او وی پہلے گھا کپویندے، وت ادھ ݙینہہ دی چھٹی ݙیندے۔ واہ۔ اے واقعی تہاݙی شاعری چ او جیڑھے المیے ہن، جیڑھے معاشرے دے ساݙے اتھاں ظلم تھیندن، اور انہاں دی تساں ترجمانی کیتی ہے، ماشاءاللہ سئیں۔ جی سئیں۔ مہربانی سئیں۔ ٻئی ہک آزاد نظم کہ غریب لوکو، ہاں۔ شریف لوکو، بڑی مشہور ہے۔ سجاڳ تھیوو، سجاڳ تھیوو۔ جو نیندر نیندر ہے، ہاں۔ ایں نیندر دے غش دے وچ اساݙے اعصاب مفلوج تھی ڳئے ہن۔ اساݙے ڳل اچ ولا غلامی دے طوق پئے ڳئن۔ ہاں۔ اخیر طوقاں دے بار کولوں غیور سراں جھکا ٻیٹھے ہیں۔ ہائے ہائے۔ تے بار ساری لٹا ٻیٹھے ہیں۔ میں سچا مچا پیغام ݙینداں۔ سچا مچا، کیا بات ہے۔ سرائیکی۔ شریف لوکیں دے نام ݙینداں۔ واہ واہ۔ اے لوک آہدن آزاد انسان تھیندے پیدا، پر اے پہاکا میں نہیں منیندا۔ نہیں منیندا۔ پیدائش دے بعد اکھ کھلی تاں اچھا۔ اوں وقت دی دائی دے ہتھاں دے وچ کفند ہتھ پیر تھیندے ݙٹھن۔ کیا بات ہے۔ زبان تے لب سویندے ݙٹھن۔ سویندے ݙٹھن۔ اوں وقت دا ہے غلام مولی، ہاں۔ جو ساݙے کناں چ اذان ݙے ڳئے۔ ہاں۔ چنگیر اٹے تے ڳڑ دے بدلے او ساکوں ساݙا ایمان ݙے ڳئے۔ ایمان ݙے ڳئے۔ غلام ماواں دا کھیر پی کے، ہاں۔ غلام پیو دے غلام ہتھیں، غلام مونڈھے سوار تھی کے، واہ۔ غلام ٹیچر دے درس ڳئے ہیں۔ ہائے۔ تاریخ حاکم دی پڑھدے رہے ہیں۔ حاکم دی پڑھدے رہ ڳئے۔ واہ۔ عوام دی کوئی تاریخ کھولوں، سجاڳ تھی کے سحر کوں ڳولوں۔ بہت خوب۔ اور تساں اپݨی نظم وچ بہت خوبصورت ڳالھ کیتی ہے، اور واقعی ایویں ہے کہ تاریخ جیڑھی ہے نا، او جیڑھی ہے ٻال ٻلوڑے پڑھدے پئن کالجاں سکولاں وچ، او واقعی حاکم دی، تاریخ لکھی ہوئی ہے۔ ہاں۔ تاریخ ہمیشہ عوام دی ہوندی ہے۔ عوام دی۔ رولا ہے کہ اتھاں تاریخ او پڑھائی ویندی ہک بندے دی، ہاں۔ جیڑھا تلوار چا کے آ ویندا ہے، اتھاں کچا ماریا، قبضے کیتے زمیناں دے، او ساݙا ہیرو ہے۔ جی۔ لیکن میں آہداں کہ اے ذہنی پسماندگی ہے ساݙی۔ ہیرو جیڑھا رہنما تے حکمران وچ فرق ہوندے۔ جی۔ حکمران ٻئی جاہ تے ڄمدے، ٻئی جاہ تے پلدے، ٻئی جاہ تے پڑھدے تے ٻئی جاہ تے حکمرانی کریندے۔ اساں ایں پروگرام دی وساطت نال تہاݙی نظم کوں سݨ کے اساں ہک پیغام ݙیسوں کہ ہݨ جیڑھا نصاب بݨاوݨ نا، کم از کم جیڑھا 70 سال گزر ڳئے ساکوں، ہݨ کم از کم جیڑھا تاریخ جیڑھا نا، ٻالاں کوں تاں کم از کم صحیح ݙسن۔ سچ ݙسن۔ سچ ݙسن۔ سچ ݙسن۔ جی، جی۔ تاکہ او سچ دی روشنی۔ ساݙے پروگرام کوں سائیں ݙیہدے بیٹھے ہن، ساݙے بھرا، ساݙے میاں امداد حسین لکھی سرائی صاحب پسند کریندے پن، تہاکوں سلام کریندے پن۔ اور پرنس حبیب صاحب ہن ساݙے ریڈیو دے، ایف ایم دے، او وی آہدن میں وی پروگرام ݙیہدا بیٹھاں۔ سائیں بسم اللہ دی بڑی مہربانی جناب دی۔ تے ایویں ہی میݙے بیٹے ہن سائیں، میاں حماد حسین سرائی، میاں فواد حسین سرائی، میاں غلام اکبر سرائی، اے وی ٹی وی دے اتے وݙی ایل سی ڈی دے اتے لا کے اے پروگرام ݙیہدے بیٹھن تے پسند کریندے بیٹھن، تہاکوں سلام پئے ݙیندن تے آہدن ساکوں چس پئی آندی ہے۔ ایویں چوہدری عبدالرزاق شاہد صاحب ہن اور او لیہ آئے ہوئے ہن تے او آہدن کہ پروگرام کوں میں ݙیہدا وی بیٹھاں تے پسند وی کریندا۔ بڑی مہربانی سائیں چوہدری صاحب۔ جی سائیں، بسم اللہ۔ ایویں ہک آزاد نظم توں پہلے ہک شعر ہے کہ میݙے ٻال ٻالاں کوں توڑے جو بخت وچ ݙیہدن۔ اچھا۔ او نت غربت دے طعنے جھل حماتن گوش رہ ویندن۔ واہ۔ میݙے حساس ٻچے ہن، نی منگدے میں کنوں خرچہ۔ اچھا۔ میݙی وقعت کوں سمجھیندن تہوں خاموش رہ خاموش رہ ویندن۔ بہت اچھا۔ اور کافی ݙینہاں کولوں میݙے گھر ہی جھیڑا ٹر پئے۔ اچھا۔ میں حیران آں، میݙے ٻالاں کیوں احساس ابھر پئے۔ اے ٻال سوال عجیب کریندن، سݨ کے ٻاہر کلیجہ آندے۔ آہدن نال دے خان کوں ݙیکھو، ٻال نکمے آپ نکما، ہر دا سوٹ روزانہ نواں۔ اٹھ ہن بندے، اٹھ ہن کاراں، ہر کوئی کار نویکلی رکھدے۔ توں ہیں مٹی چ مٹی تھی ڳئیں، ساکوں کھیݙݨ کݙݨ بھل ڳئے۔ وت وی اساں پیروں ننگے، سر ننگا ہے، تن ننگا ہے۔ ساݙی کھٹی کتھ ویندی ہے، ساکوں پتہ ہے جتھ ویندی ہے۔ میݙے کل معصوم ایاݨے ٻالاں رل کے میکوں آکھے، جیکر خان دے گھر اچ ہوندے، لال پلنگ تے سمدے، جیکر ساݙے وس اچ ہوندا، تیݙے گھر نہ ڄمدے۔ ڄمدے۔ واہ، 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 واہ۔ ٻہوں خوبصورت۔ اور ہر تہاݙی نظم وچ ہک تھیم ہے سائیں، اور ہک میسج ہے، اور سمجھݨ والے سمجھدے وی بیٹھن۔ تاں میں اے آکھساں کہ ہک سوال وی بلکہ آئے ہݨے چیٹ دے اتے کہ ساݙی جیڑھی سرائیکی زبان ہے، جی۔ ایندے جیڑھے ساݙے ہن، اپݨا انہاں دے بابا سرائیکی ہن، اور بلکہ ایندے قومی شاعر آکھوں چا حضرت خواجہ غلام فرید سائیں۔ تے اڄ جیڑھا ہک تھوڑا رولا مچا کھڑے اور کافی عرصے توں ایویں کہ بھئی او آہدن ساݙا لہجہ ہے تے اے ساݙا شاعر ہے، ایویں مقصد ہے ݙڈھپ نال ہی کوئی کہیں دی کشش سکھ نہ سکدی۔ سچ سچ ہوندے۔ اگر انہاں دا ہے تے اے ساݙے آلی کار ݙاہی آکھن چا، ہاں، ہاں۔ ݙاند آکھن چا، ݙاݙا آکھن چا۔ ݙاݙا، انہاں دے ایں لہجے توں پتہ لڳ ویسی بھئی ساݙی زبان اپݨی ہے یا انہاں دا ݙیکھو نا، لہجہ ہے۔ ساݙے پنج لفظ ایسے ہن ساݙے حروف تہجی اچ، جی۔ کہ ݙال ہے، اچھا، ڳاف ہے، جی۔ اچھا، ایویں جیڑھا نا، ساݙے نݨ ہے جیڑھا، اچھا، ایویں جیم ہے، جیم، جیم، جی۔ جی، ہاں۔ جیکوں آہدے ہیں۔ جی۔ تے اے جیڑھے لفظ ہن نا سائیں، اے ایندے وکھرے نویکلے ہن۔ وکھرے نویکلے ہن۔ ہاں، ایندی اپݨی شناخت ہے، انہاں دا اپݨا لہجہ ہے۔ اور اے وادی سندھ دی قدیم ترین، ڈاکٹر مزمل صاحب نے، میں ہک مضمون انہاں دا پڑھدا پیا ہاں، انہاں آکھیا بزرگ ترین اے ساݙی زبان ہے۔ بالکل۔ اور ایندے تاں وادی سندھ وچ ٻہوں پراݨا انہاں دا، اے تاں ہݨ مقصد ہے کہ بھئی اے آہدن نا کہ ٻیٹھ اچ جیڑھا نا انہاں نا، ٻیٹھ اچ تاں بھائی اے کٹھے تھئے ہن، انہاں آکھیا چلو بھئی جیڑھا نا اے کوئی ہکا ڳالھ، کہیں ویلے ایکوں ملتانی لہجہ، او وی سرائیکی دے لہجے ہن۔ تاں سرائیکی دے لہجے، لیکن نہ اوں ویلے ملتانی لہجہ ہے، ڈیرہ جاتی لہجہ ہے، ریاستی لہجہ ہے، اچھا، تھلوچی لہجہ ہے، اے سرائیکی دے لہجے۔ سرائیکی ہݨ یونائیٹڈ نیشن نے ایکوں من گھدے سائیں۔ جی۔ اقوام متحدہ۔ بالکل من گھدے۔ او آخر اتھاں سارے بھولے بھالے تاں نہیں ٻیٹھے، نہ کوئی او ساݙے کول مرعوب ہن کہ او ساݙی زبان کوں بین الاقوامی سطح تے من گھنن۔ ہاں جی، ایویں ہی اسلام آباد وچ تساں ݙیکھ گھنو، ایم فل تھیندی پئی ہے۔ پی ایچ ڈی تھیندی پئی ہے۔ جی، جی۔ ہاں جی، گورنمنٹ دا ادارہ ہے اوپن یونیورسٹی، او اساݙا کوئی محتاج تاں کائنی۔ او ایندے جو اگر کرویندا پئے تاں او ہک پوری زبان سمجھ کے کرویندا پئے۔ جی۔ ایویں ہݨ تاں کالجاں اچ ہی آ ڳئی ہے، سکولاں دی سطح تک آ ڳئی ہے۔ تے اے تاں ہݨ اگر اے حکمران زیادتی نہ کرن ہا، پر بنیادی تعلیم اپݨی مادری زبان ݙتی ونڄے ہا، پر سرائیکی کتھائیں لڳی ڳئی ہووے ہا۔ بالکل۔ اور ایویں ہے کہ بھئی جیڑھا نا، جیڑھا ٻال اپݨی ماء ٻولی اچ جیڑھا نا او سکھدے، جیڑھا وی اوکوں اساں پڑھا ݙوں سبق ہے یا کوئی ٹیکنالوجی دی ڳالھ، کوئی جتنا مشکل۔ ݙیکھو، ہک قصہ سݨیندے بزرگ ٻہہ کے۔ جی۔ اوں ویلے ٻال کنوں سݨ گھنو۔ سر جی، جیڑھے ماء دی جھولی چ لفظ سکھ کے ویندے ٻال، میکوں پچھلے دفعہ 22 فروری دے دوران ڈی سی صاحب دی ڳالھ بڑی اچھی لڳی ہے۔ اچھا۔ خالد پرویز صاحب دی۔ ہاں، ہاں۔ اوں آکھے ٻیاں زباناں کالجاں یونیورسٹیاں بندہ سکھ سڳدے۔ ہاں۔ مادری زبان ٻئی جا تے نہیں سکھدا، اے گھر ہی سکھݨی ہوندی ہے اور ایکوں ضروری ہے سکھݨ۔ اور ایں پروگرام دے وساطت نال اساں ݙسی ڄلوں، جیڑھے ساݙے اڳواݨ ہن، اے سرائیکی دے وسیب دے وچ ہن یا ساݙی سرائیکی تحریکاں دے، اساں انہاں کوں وی آکھسوں کہ تساں ٻاہر تاں پرچار کریندے پئے ہو، اپݨے گھر دے وچ انگلش، اردو وچ، چلو او وی زباناں ہن، اساں انہاں دا احترام کریندے ہیں، لیکن اپݨے ٻالاں کوں اپݨی مادری زبان سکھاؤ۔ اتھوں میں گزارش کریساں۔ جی، جی۔ کوٹ سلطان پچھلے سال 22 فروری پروگرام میں ڳالھ کیتی ہے۔ 21 فروری۔ ہاں، 21 فروری۔ جیڑھا عالمی ݙینہہ ہݨ وی آوݨ والا ہے۔ جی، جی۔ ہاں۔ بندہ دریا دی کندھی تے کھڑا رہوے نا سئیں، ہاں۔ تاں او پاݨی توں کجھ نہیں آہدا۔ ہاں۔ سمندر دے ساحل تے کھڑے رہو، ساحل تے، او تاں کجھ نہیں آہدا۔ جیلے اوہو پاݨی ہک سپی تہاݙے پھیپھڑے پوسی تاں مار ݙیسی۔ مار ݙیسی۔ اے برائیاں ٻاہروں کھڑے رہون، ہاں۔ سب کجھ نہیں، جیلے ساݙے اندر آویسن۔ اندر آوے۔ او سب ساکوں پڑھے لکھے جیڑھے لوک ساݙے اڳواݨ ہن، ہاں۔ اے ساݙی زبان دا نقصان کریندے پئن۔ اے گھر اچ انگریزی تے اردو کوں زیادہ ترجیح ݙیندن، اپݨی زبان کوں گھٹ ݙیندن۔ جی ہاں۔ اتھوں خطرہ ہے جو ساݙی زبان کوں اے نقصان او سمجھدن کہ ٻال انگریزی ٻولیسی، اردو ٻولیسی، پڑھا لکھا محسوس تھیسی۔ او بھائی، تساں فخر کرو اپݨی ماء ٻولی دے اتے۔ جیڑھی معلومات تساں اپݨی مادری زبان ہی گھن سڳدے ہو، ٻئی جتنے نہیں گھن سڳدے۔ ہاں، اے ݙیکھو نا، سندھ ہے، سندھی برملا جیڑھا نا اپݨا او پرائمری تک ہی پڑھیندن تے جتھاں ہی ٻیٹھے ہون برملا اپݨی ڳالھ مہاڑ کریندن۔ ایویں بلوچ ہن ساݙے بھرا بلوچی چ۔ ایویں پہلے سرحد ہوندا، او پختونخوا، میں انہاں کوں آہدا یار انہاں اپݨا ناں بݨوائے پختونخوا، پختون ہن۔ اساں انہاں پٹھاناں دا وی احترام کریندے ہیں اپݨی زبان دا۔ ایویں پنجاب دے وچ جیڑھے پنجابی ہن، اساں پنجابیاں دا وی احترام کریندے ہیں۔ انہاں دا حق ہے اپݨے ماء ٻولی کوں فروغ ݙیوݨ۔ میں گزارش پیا کہ میں چونکہ پرائمری ٹیچر ہاں، ویسے ٻالاں کوں پڑھو، غین غبارہ، او آہدن غین پھوکڑی۔ یعنی انہاں کوں اساں ݙوجھے ٹریک چاہیدے، اگر مادری زبان او جلدی پک کرے۔ جلدی پک کریسی۔ تے محمد ابرار قادر صاحب پروگرام کوں ݙیہدے پن، پسند کریندے پن، بڑی مہربانی سئیں، اساں انہاں دے وی شکر گزار ہیں۔ تے ایں حوالے نال تہاݙا سرائیکی دے حوالے نال کوئی کلام ہووے تاں عطا کرو۔ سرائیکی تے ہے تاں زیادہ۔ تھل دے حوالے نال یا کہیں ایں حوالے نال یا کوئی نظم ہووے، کوئی شعر ہووے۔ اچھا، اتھاں چلو کوئی ٻیا کلام۔ بس میں ایویں ہک ݙو مسدس سݨیندا۔ جی، جی۔ تے او لکھے تاں ہن کافی سارے، لیکن ٻئی ڈائری تے ہن۔ جی، جی۔ کیونکہ میں صرف کتاباں گھن آیا، ہاں۔ اوندے چھپے کوئی نہیں، او جیڑھی او سب دے اوندے اچھا، او ہک کتاب ٻئی وی تاں تہاݙی آوݨی ہے۔ جی ہاں، ٻئی آندی پئی۔ اوندا ناں کیا ہے؟ اے ہک تاں اے ہے نا سئیں، میݙی کمر دا حساب کیتے، ہاں۔ ݙوجھی معزز کون، ہاں۔ تریجھی منزل بدلو۔ منزل بدلو، رستہ بدلو۔ بدلو، سوچاں دے گلدستے بدلو۔ واہ۔ مستقبل تے دید ہے جیکر، ہاں۔ ٻالاں دے ول بستے بدلو۔ واہ۔ تے ایویں جیڑھی میݙی کمر دا حساب کیتے، ایندے وی شعر ہے کہ میݙی کمر دا حساب کیتے، جتھاں لکھی او کتاب کتھے؟ کتاب کتھے؟ کہیں دے منہ تے جو خون کائنی، ہاں۔ میݙی نسل دا شباب کتھے؟ ہاں، اگر میں اجازت ݙیو تاں او پشاور، سانحہ پشاور دے حوالے نال مسدس جی، جی، بالکل، او ٻہوں ݙسے۔ تے او میں سݨویساں، اوندے کول پہلے ہک ݙو مسدس ٻئے بالکل سݨاؤ جی، اساں ٻیٹھے ہیں تہاݙے واسطے۔ اے جݙی ودھ ڳئی بے قراری سڄݨ۔ اچھا۔ میں توڑے نندر ہم پر الیندا ریہاں۔ واہ۔ تیݙیاں زلفاں سیاہ کوں سیاہ رات وچ۔ سویں سنڄ توں سحر تئیں ٹھہیندا ریہاں۔ ٹھہیندا ریہاں۔ تیݙا چہرہ مبارک صحیفہ سمجھ، واہ۔ باوضو تھی تلاوت کریندا ریہاں۔ بہت اچھے۔ سچی مچی ملاقات متاں ہووے، جی۔ اکھیں بھلدیاں نہ ہن پر بھلیندا ریہاں۔ بہت اچھے۔ رات گزری تیݙے وصل وچ جانیاں، آہا۔ ݙینہہ تھیا تاں وچھوڑا ستاوݨ لڳے۔ میݙے معصوم جذبات دی لاش کوں ہجر دا نانگ ول اونویں کھاوݨ لڳے۔ کھاوݨ لڳے۔ اور ݙینہہ تھیا ہجر دا سوا نیزے تے سجھ، ولیں خواہشات دیاں ول کماوݨ لڳیاں۔ واہ۔ حوصلے پست تھیے پستی کہیں نی ݙتی۔ واہ۔ اکھیں رو رو کے دامن پساوݨ پساوݨ لڳے۔ پچھے سینے کوں ٹھاڈھل دا احساس تھئے۔ جی۔ ٻڈیاں نبضاں ولا کجھ الاوݨ لڳیاں۔ بہت اچھے۔ دل توکل ٻدھی عقل خاموش رہی، تیݙیاں یاداں ولا ونڄ کے آوݨ لڳیاں۔ ہائے ہائے۔ لب چلے تاں تیݙا ناں لباں چم گھدے۔ حالیں چمدا پیاں جے توݨی ہوش ہے۔ واہ واہ۔ دل ہے مصروف حالیں تیݙی یاد وچ، اکھ تلاوت کریندی پئی خاموش ہے۔ بہت اچھے۔ اور ݙیکھ ہمت میݙی آپ منصف تھیویں۔ واہ۔ پیت پالݨ دے ترلے کریندا ریہاں۔ کریندا ریہاں۔ توڑے ویلݨ تے ڈھہہ ڳئے میݙا جانیاں، کلھے سر تے میں ڳادھی گریندا ریہاں۔ بہت اچھے۔ اور جیݙے الزام آئے ناویں اپݨے میں لائے۔ اچھا۔ تیݙا ناں ہر زباں توں بچیندا ریہاں۔ بہت اچھے۔ صبر دی سل کوں سینے اتے رکھ کرائیں۔ صبر دی سل کوں، واہ، سینے اتے رکھ کرائیں، سر تے صدمات دیاں پنڈاں چیندا ریہاں۔ ہائے ہائے۔ ول وی توں معترض ہیں میݙے پیار تے۔ واہ واہ۔ میکوں واللہ زمانہ صفا ڄاݨدے۔ پیار میݙا میݙی جیڑھی نیت ہے، یا میں ڄاݨداں یا خدا ڄاݨدے۔ بہت۔ اور چھوڑ ڳئے توں سڄݨ تاں زمانہ چھٹے۔ اچھا۔ ہک زمانہ وی نہیں کل زمان چھوڑ ڳئے۔ واہ۔ سنگتی ساتھی چھٹے اوپرے اپݨے۔ واہ۔ میکوں ہر ہک سڄݨ مہربان چھوڑ ڳئے۔ زبردست۔ کل کائنات دے قافلے چھٹ ڳئے۔ جی جی۔ اے زمین چھوڑ ڳئی، آسمان چھوڑ ڳئے۔ واہ۔ زندگی زندہ راہوݨ تئیں رہ ڳئی۔ زندگی دے سبھے رازداں چھوڑ ڳئے۔ واہ۔ جیندے لڑ لڳ کرائیں لوکاں دی نم سݨی، اوہو لڑ ترٹ پئے آسرا چھوڑ ڳئے۔ بہت اچھا۔ میکوں ایویں لڳے عین بھنور دے وچ، واہ۔ میݙی ٻیڑی پھسی ناخدا چھوڑ ڳئے۔ ناخدا چھوڑ ڳئے۔ اور ایویں ہک ݙو ݙوہڑا تے معلوم ہے۔ واٹس ایپ تے ہک میسج آیا کھڑے سئیں، ساجد سہاگی صاحب پروگرام ݙیہدے ٻیٹھن۔ اور واٹس ایپ تے میرے پرسنل وچ انہاں نے آکھیا کہ استاد صاحب کوں سلام ݙیوے سارے، بہت اچھے چس آندی پئی سی۔ مہربانی۔ میں ہک ݙو ݙوہڑا ٻیا گزارش کرساں کہ کیا ݙیہدیں زخمی پیراں دو، واہ۔ جیویں تھی ڳن یار پھلوہیں۔ واہ۔ جے سچ پچھدیں کل درداں دا، چن ازل توں موجب توں ہیں۔ ہائے، موجب توں ہیں۔ ہک مونجھ کلہیپا سر تے ہئی، واہ۔ ٻیا پیت دے پندھ اݨسوہیں۔ تیکوں مل پوندا میݙے اڄڑݨ دا، منظور جو رلدے ݙوہیں۔ ݙوہیں۔ اور چکرا ڳیم چیتا تھل دے وچ، ہاں۔ جتھ چھوڑ ڳیا ہا چن پئیاں۔ واہ۔ اوں ݙینہہ توں خان دے رستے تے متواتر لا کے کن پئیاں۔ بہت خوب۔ اوندے پیر دی خاک کوں سیج سمجھ، ہاں۔ کئی خواب اچ ونگاں بھن پئیاں۔ بہت اچھا۔ منظور امانت خان دی ہم، ایں ڳالھوں باجھ کفن پئیاں۔ اے ݙوہڑے ہن تہاݙے؟ ݙوہڑے۔ اور بلکہ ایندے کتابچہ وی ہک آیا ہے تہاݙا، منظور بھٹہ دے ݙوہڑے۔ جی ہاں، جی ہاں۔ اے ماشاءاللہ۔ بالکل، بالکل آیا ہے سئیں۔ اور ݙوہڑے بڑے چسولے ہن سئیں، اوندے وچ بڑا رنگ ہے سئیں، بڑا ماشاءاللہ۔ سݨویندے رہو سب۔ چس آندی پئی۔ کل ہجر فراق دے ایرے دی، واہ۔ ایہا سل ایں کیچ دے خان رکھی۔ ہائے ہائے۔ تعمیر وفا دے کوٹ کیتے، سسی جان لباں تے آن رکھی۔ ترے حشر دی تھل وچ حشر کیتا۔ واہ۔ ڳئی دل وچ سائے ارمان رکھی۔ بہت اچھے۔ بے وس تھی تھل دے تھوݙاں تے، منظور اخیر زبان رکھی۔ زبان رکھی۔ اور توڑے علم ہا عشق سمندر ہے، اچھا۔ جذبات اچ آ کے ٹھل پئیاں۔ ٹھل پئیاں۔ توڑے علم ہا عشق سمندر ہے۔ واہ واہ۔ جذبات اچ آ کے ٹھل پئیاں۔ کل کرب کلابے کنٹھیاں کوں وت ڳل ٹھمکا کے ٹھل پئیاں۔ زبردست۔ سویں سنڄ توں پہلے سر تے پنڈ صدمات دی چا کے ٹھل پئیاں۔ بس تولھا جوڑ توکل دا، منظور ترا کے ٹھل پئیاں۔ واہ واہ، واہ واہ۔ اور منہ تار عشق دے دریا وچ کر میں نک سیدھ سفر پئیاں۔ جی جی۔ ٻنھ موہل محبت دی سر تے، صدمات دی سیڑھ تے تر پئیاں۔ تر پئیاں۔ توڑے ٻݙ مویاں ادھواݨے وچ، واہ۔ منہ یار دے پاسے کر پئیاں۔ سرتاج دے تاج محل بݨ ڳئے، منظور میں ٻاجھ کفن، کفن پئیاں۔ ٻاجھ قبر پئیاں۔ قبر پئیاں، اچھا، قبر پئیاں۔ ٹھیک۔ اچھا سئیں، میاں حماد حسین میݙا وݙا بیٹا، او وت انہاں نے ہک میسج بھیڄے، انہاں آکھیا ٻہوں خوب پروگرام ہے۔ اور زبردست۔ انجم صحرائی صاحب پروگرام ݙیہدے ٻیٹھن سائیں، اور پسند فرمیندے پئن، تاں سلام وی ݙیندے پئن۔ انجم صحرائی ساݙی صحافت دا وݙا ناں ہے سائیں۔ اساں تھورائتے ہیں سائیں، سائیں انجم صحرائی صاحب، تساں مہربانی۔ مہربانی۔ ایویں ہک ݙو مسدس میں جی، بسم اللہ۔ اے 16 دسمبر 2014 پشاور دا واقعہ۔ ساݙے پروگرام دا ویلا وی توڑ پڄدا ودے۔ بس چلو، ہک آدھی میں۔ جی ہاں، بالکل سائیں، بالکل۔ کہ کجھ گل ہن وچ بند کلیاں دے، واہ۔ گھلی گرم ہوا مرجھا ڳئے ہن۔ مرجھا ڳئے ہن۔ ݙے خون پاکیزہ دھرتی کوں گلشن دا رنگ بدلا ڳئے ہن۔ ہائے ہائے۔ اور نہیں جھکݨا کہیں طوفان اڳوں، اچھا۔ بھن انڳلیں گر سمجھا ڳئے ہن۔ منظور او واقعہ کربل دا ہر اکھ کوں یاد ݙیوا ڳئے ہن۔ ہائے ہائے۔ بس علم دے نال پیار جو ہا، ہاں۔ پا بستے ڳل وچ ٻال ستن۔ ٻال ستن۔ ایں سنگت کتاب دے نال نبھائی، منظور کتاباں نال ستن۔ ہائے ہائے۔ خود بجھ ڳئے ہن ہک لحظے وچ، بالکل۔ پر علم دا ݙیوا ٻال ستن۔ متاں علم they very ݙیکھ گھنن، تہوں منہ تے سٹ کے وال ستن۔ وال ستن۔ اور آواز آئی جاں گولی دی، ہائے۔ او اپݨی قلم سنبھال ستن۔ آہا۔ اور جو روک نی وار جوان سنڳے، اوں وار کوں روک کے ٻال ستن۔ ٻال ستن۔ واہ۔ انہاں سمݨا ہا، او سم ڳئے ہن۔ معصوم اکھیاں کوں بھال ستن۔ منظور جگر دا لہو ݙے کے دشمن دے جگر کوں ݙال ستن۔ ݙال ستن۔ مہربانی سائیں، قریش صاحب۔ ٻہوں خوبصورت سائیں، چس آ ڳئی ہے سائیں۔ دل تاں اور تہاݙے نال اساں ٻہوں سارے پروگرام کرنے نے، ہک پروگرام وچ تہاݙا احاطہ نہیں تھی سڳدا، تہاݙی شخصیت دا، تہاݙے فن دا۔ تے انشاءاللہ اے محبتاں وت وی ونڈیسوں۔ انشاءاللہ۔ تے تہاکوں ہݨ تساں اے ݙسو کہ ساݙے ایں تھل رنگ وچ آوݨ کیویں لڳے؟ ٻہوں خوشی تھئی ہے میکوں۔ پروگرام تہاکوں کیویں لڳدا پئے؟ محبتاں، تہاݙے پروگرام میکوں بہت چنڳا لڳے، میری ادھی زندگی ودھ ڳئی ہے۔ جی، اے ساݙے پروڈیوسر ہن سائیں، میاں عبدالرحمن فریدی سائیں، انہاں دی وساطت نال ساݙے پورے ورلڈ وچ اے پروگرام ݙٹھا ویندا پئے، تاں اساں انہاں دے وی تھورائت ہیں کہ لیہ ٹی وی ایچ ڈی جتنا اچھا خدمت وی کریندا پئے، تے نالے سوشل میڈیا دا دور ہے، ایندے حوالے نال ساݙے گمنام جیڑھے اتھوں دے وسنیک ہن، ساݙے سرائیکی دے یا تھل دے راہوݨ والے ہن، تاں انہاں کوں دور دور پرے تئیں جیڑھا متعارف وی کریندے پئن۔ اساں انہاں دے وی دلوں بجانوں تھورائت ہیں۔ تے کوئی پیغام تساں آخر تے ݙیوݨا چاہو نوجوان نسل کوں، تاں او تساں عطا کرو۔ بس میں تاں ایہو گزارش کریساں کہ ہتھ نال کم کرݨ کوں عار نہ سمجھن۔ صحیح۔ بجائے ٻنہاں دا غلام بݨݨ دے آزادی نال اپݨا کم کرن۔ اور ایں کوں، اے جیڑھی ایسٹ انڈیا کمپنی دی ہک لعنت ہے، ایندا مقابلہ کرن۔ خودداری نال، یعنی کہ بڑے اعتماد نال۔ جیویں انہاں پیشہ کوں ڈیگریڈ کیتے، اینکوں بحال کرن۔ ٻہوں وݙا پیغام ہے سائیں۔ مہربانی سائیں۔ اور محبت دا پیغام ہے، اور کم کرݨ عبادت دا پیغام ہے، تے اے ٻہوں وݙا پروگرام ہے۔ ایندے نال ہی اساں سامعین تے ناظرین کنوں اجازتاں گھنسوں۔ اڳلے ہفتے ہک نویں مہمان دے نال وت حاضر تھیسوں۔ اڄ دے مہمان سائیں منظور بھٹہ تے شمشاد سرائیکی کوں ݙیسو اجازتاں۔ اللہ سوہݨے دی امان۔ مہربانی سائیں۔